واقعی پیشرفت جامعه از جوانان سازنده وابستگی دارد. درود و پیغام بر شما دنیای جوانی. در ردیف دیگر چاره‌بینی‌هایی که بخشیده می‌شوند به سال جوانان با مقصد دریافت چهره‌های با مهارت و با استعداد برنامه آزمون تلویزیونی محفل ظریفان را منظور شما می‌گردانیم. طبق قره‌پرتایی امروز در این تالار دسته ورزشگر از دانشکده تربیت جسمانی تاجیکستان با دسته فناور از دانشگاه تکنولوژی تاجیکستان بین همدیگر قوه آزمایی میکنند. با هنر و مهارت دسته ها جهت اجرای شرط ها اعضای حکمان در شخصیت های زیرین مقرر گردیدند. نماینده از وزارت معارف و علم جمهوری تاجیکستان ناصرجان بوریوف، نماینده از وزارت فرهنگ جمهوری تاجیکستان تقای مراد نظرов، نماینده از کمیته جوانان ورزش و سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان دلاشوب رزاقов، نماینده از کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان منوره شاهین. دسته ورزشگر به صحنه خوانده می شود. مرحبا. سال جوانان برای هر یک شما مبارک باشد. ورزش صفای روح است، بر تن دواست ورزش. ورزش مداری جان است، راحت فضاست ورزش. پرچمبرانی صلحند، ورزشگرانی عالم. خواهند دوستی را، در وحدتند با هم. ورزش صفای روح است، بر تن دواست ورزش. ورزش مداری جان است، راحت فضاست ورزش. جهتی پیشواز گرفتن دسته ورزشگر دسته فناور را دعوت میکنیم. با عرض سلام و شاد باشی با شما اعضایان تیم ورزشگر از نام کل استادان و دانشجویان دانشگاه تکنولوژی تاجیکستان تحفه خاطروی را اهدا می‌گردانیم. اقتدار واقعی پیشرفت جامعه از جوانان سازنده وابستگی دارد. درود و پیغام بر شما دنیای جوانی. در ردیف دیگر چاره‌بینی‌هایی که بخشیده می‌شوند به سال جوانان با مقصد دریافت چهره‌های با مهارت و با استعداد برنامه آزمون تلویزیونی محفل ظریفان را منظور شما می‌گردانیم. طبق قره‌پرتایی امروز در این تالار
дастаи варзишгар аз донишкадаи тарбияи ҷисмонии тоҷикистон бо дастаи фановар аз донишгоҳи технологии тоҷикистон байни ҳамдигар қувваозмоӣ мекунанд. ба ҳунару маҳорати дастаҳо ҷиҳати иҷрои шартҳо аъзои ҳакамон дар шахсиятҳои зерин муқаррар гардиданд. намоянда аз вазорати маориф ва илми ҷумҳурии тоҷикистон носирҷон буриев, намоянда аз вазорати фарҳанги ҷумҳурии тоҷикистон тағоимурод назаров, намоянда аз кумитаи ҷавонон варзиш ва сайёҳии назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дилошуб разоқов, намоянда аз кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии тоҷикистон мунаввараи шоҳин. дастаи варзишгар ба саҳна хонда мешавад. марҳабо. соли ҷавонон барои ҳар яки шумо муборак бошад. ورزش صفای روح است، بر تن دواست ورزش. ورزش مداری جان است، راحت فضاست ورزش. پرچمبران صلحند، ورزشگران عالم، خواهند دوستی را، در وحدتند با هم. ورزش صفای روح است، بر تن دواست ورزش. ورزش مداری جان است، راحت فضاست ورزش. ҷиҳати пешвоз гирифтани дастаи варзишгар дастаи фановарро даъват мекунем. با عرض سلام و شادباشی به شما اعضایان تیم ورزشگر از نام کل استادان و دانشجویان دانشگاه تکنولوژی تاجیکستان تحفه خاطروی را اهدا می‌گردانیم. шарти аввали барнома ин саволнома аст ва дастаи варзишгарро барои иҷрои он даъват мекунем. چه خوش، اینجا عجب زیبا شده است. محفل زینو احیا شده است. ورزشگر
шарти саломнома дастаи фановар ба саҳна хонда мешавад. Марҳабо. کشورمون دایما روح و الهامی تازه گرفته همیشه کوشش میکنیم که پیروانی شایسته پیشوای ملت باشه. در پیشبرد علم و فرهنگ ملی سهمگذار باشیم. از دستاوردهای تکنولوژی نوین جهانی برخوردار گردیم. ناوگانی‌های علم و اینوواسیا را از بر نماییم. بهر تطبیق عملی نتیجه های علمی و تحقیقاتی عنصرهای زمانوی نیرو افزایی در پیشبرد ساحه‌های ضروری ورزشی موفق شویم. موفق شویم؟ ای تو چیا میگویی؟ و تو با این هدایت ورزشکاران ما را به استعمال دوپینگ هدایت کردنی؟ چرا نه؟ هرگز نه. این هم خلاف هدایت‌های نیاگانی ماست. بله رهبر دولت ما همیشه دستگیری ورزشکارانی با مهنت حلالشان موفق گردیده هستند. ای سربری ما جون سربری ما ای داری ما دورانی ما ای وقتی دورانی ما ای داری ما دورانی ما ای وقتی دورانی ما. محضریان عزیز و ارجمند، خانمان و جنابان، بیایید اکنون به قسمت اساسی سلامنامه پذیرای شریکان این برنامه حریفان محترم ما تیم ورزشکاری دانشکده دولتی تربیه جسمانی تاجیکستان به نام جهان پهلوان سیمومین رحیموف گذاریم. الحق درست. اینی مدام محضریان نهایت عزیز و گرامی، اعضایان تیم ورزشگر، درود آتشین و سرشار از مهر و اخلاص ما اعضایان تیم فناوری دانشگاه تکنولوژی تاجیکستان را قبول فرمایید. سلام میگوییم. و پهلوانان امروز و آینده سلام میگوییم. و کمانوران عقاب چشم سلام میگویم. با مشتزنان به امان سلام میگویم. برگشت دختران خیمچمیان، گیمناستیکه های عقیق لبان، پسته دهان ابرو کمان، شیرین زبان سلام میگویم. به مردان هر میدان سلام میگوییم. به بزمگران و رزمگران سلام میگوییم. به ورزشگرانی افتان و خیزان چسپان و لغژان السلام. بر مخلصان نیست بر مفلسان نیست، بر خواجگان و حاجت براران بر داوران و برداپویان ورزشگری جان در محضری ما باشی سزاوار بر حرمتی ما باشی سزاوار بر حرمتی ما.
ҷиҳати иҷрои шарти саломнома аз аъзои ҳакамон хоҳиш карда мешавад ки ба дастаи варзишгарони донишкадаи тарбияи ҷисмонии Тоҷикистон ба номи Саймумин Раҳимов холҳои худро ба мо инъикос кунанд. 4 4 5 5 ба дастаи фановари донишгоҳи технологии Тоҷикистон ҷиҳати иҷрои шарти саломнома баҳои аъзои ҳакамон 4 5 5 4 дастаи варзишгарро даъват мекунем. Марҳабо. شوقت نیست در تو ذره رحم و شوقت نیست در تو ذره ذره هم تو نترسی از خدا ذره هم تو نترسی از خدا این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه از رو گوش کرد از حسابی پاره است از رو گوش کرد از حسابی پاره است از حسابی پاره است از حسابی پاره ای سرگار است تیکه ایکی بر دهانت میبری تیکه ایکی بر دهانت میبری لقمه ای نانی کدام بیچاره است لقمه ای نانی کدام بیچاره است این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه پاره زردابی تنو جانی تو باد پاره کرمی مغز دندانی تو باد پاره کرمی مغز دندانی تو باد از نماز و روز محرومت کنم از نماز و روز محرومت کنم دشمنی ایمان و وجدانی تو باد دشمنی ایمان و وجدانی تو باد این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه تلخ بگذار استخوانی تو شود تلخ بگذار استخوانی تو شود حق مردم در رگ و پیوند تو حق مردم در رگ و پیوند تو اژدهای جسم و جان تو شود اژدهای جسم و جان تو شود این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه روی جنت را نبیند پاره خور یک گلی مقصد نچیند پاره خور یک گلی مقصد نچیند پاره خور آدمی دنیای روشن استی آدمی دنیای روشن استی آدمی زیری زمینای پاره خور آدمی زیری زمینای پاره خور این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه این چیگاه اظهار سپاس میکنیم به دسته ورزشگر جهت اجرای شرط دوم یعنی سرود هجوی و خوانده میشود به صحنه دسته فناور جهت اجرای شرط دوم یعنی سرود هجوی. در بلای سخت ماندیم یک بار کرخ ماندیم با مهدی شیشی نسیم ای دم بایی نخ ماندیم او هم گفتن میتونیم دختری همسایه را یارم ای مسکو زویارم
کی رفتن گیریم هر ملکه کی پیش آید باید کی رفتن گیریم خصلت‌های دختران را باید آموختن گیریم مدامش کی محبول شد باید که زنش گیریم زن بگیری ای خوجان در شو میکند زن بگیری ای درباز هر شو میکنی پرواز زن بگیری ای پامی در یک شو میکند زن بگیری ای کولو در یک شو میشه خراب عمر سیدای رفتیم طرفای خیتای خطی دخترای خیتای خوردیم یک بیولا چای دخترای خیتایی حسن رنگی گلمایی امتری شب خواهی باید که خیتای دوی امتری شب خواهی باید که خیتای دوی خدمت کردم راج کاپور رفتم سنی سینگاپور یک پسه بخش دیدم راستی گفتی فوریدم آتش گفتک میدانی از حق رای خطانی او ایجا سینگاپورای تا کولو برا دورای اگر سمایا داری یا کیویتایا داری مرحمت بدیلی پر ببرش ای سینگاپور مرحمت بدیلی پر ببرش ای سینگاپور خستم رفتم توکیو نامیتن او جاگیو دختا با ای جاگیو میگن که به سوادن هستن همد نگودن یاپون دختر میخواهی حواسکت بربودن یاپون دختر میخواهی حواسکت بربودن چی بخطلون زمینه چو ورخشان زمینه چی دوخشان زمینه صف ترقی ندادن کفشمون پیشی پا مونده گفتن من سوا بودن کفشمون پیشی پا مونده گفتن من سوا بودن دخترای خودمونه دلوشم پیلامونه یک تگی زن میگیریم ای شهر پلن میگیریم خونه بدر میکنیم بعد همه شما را توی در خبر میکنیم بعد همه شما را توی در خبر میکنیم بعد همه شما را توی در خبر میکنیم واقعا دوستان عزیز و ارجمند سرودهای هجوی صحنه‌چی‌های هجوی به روح و روان ما تراوتی تازه میبخشد. باید ببینیم که اعضای حکمان با مهارت و ملکه هر دوی دسته های جهت اجرای شرط دوم یعنی سرود هجوی چگونه حالگذاری میکنند. بهای اعضای حکمان جهت اجرای شرط دوم به دسته ورزشگری دانشکده تربیت جسمانی تاجیکستان به نام عیسی مومین رحیموف 4 3 4 بهای اعضای حکمان جهت اجرای شرط دوم به دسته فناور 3 4 صحنه‌چی‌های هجوی میتواند که کمی و بیشی روزگار را برای ما و شما انعکاس کند. صحنه‌چی هجوی در اجرای دسته ورزشگر مرحمت به صحنه میخوانیم.
بگیر یک تا بگیر زن بگیر دو تا بگیر یک تاش برای حواسای یک تاش برای زپاسای ما مردکا باید همه وقت زپاس مون آید مون نبروریم اوی تینجی بوده ای تا زپاس داری مردک زپاسکت تمام شده چی؟ او زنک زپاس بالون موشی زنک بالون موشی کفته علیش کنن نکره بالون ای تا مردک خطا شاه کدای کی جای طرف دستی مردک؟ او زنک بهار ای زیبوگیره بی گل شکفونی بی زنک چخلی که در الفیات گفتن تا توانی هر بهار عاشق بشو های مردک نفهمیدم هر بهار چی بشه؟ عاشق بشو زنک ای مردک بهاری عمری من خزان کردی بهاری عمری من خزان کردی من ماندگی شما رفته کیدن عاشق میشیده نه مردک زنک اینجا بیست زنک عاشقی عشقی را نه آخی او چی عاشقی بودای مردک؟ من عاشق با مادر عاشق با وطن عاشق با زندگی زنک تلفن به سیم کارت کار میکند نه آخی البته که نمیکند انا دلی تلفن سیم کارت دلی من شما سیم کارت ایمان یا توبه می آمان برای این سیم کارت با لباس های این من درزمال کنم خوراک این پخته برم کودکان این باغچه برده بیارم با من سیم کارت با من سیم کارت مردکه من سیم کارت زنک نامعقول کرده یعنی تلفن به سیم کارت نمیشود نمیشود انا من آدم جسم انسان انا شما دلی ما سیم کارت زنک دلی ما مردک من انیق فهمیدم اکو شما گفتنه که یعنی شما جسم انا من جسم من باشم دلی ما سیم کارت دلی ما اوی میمردم در این مردک اوی مرا این که دوست میداشت از من نفهمیدم بخشیش مردک اوی مردک من نعز میدید است یک شوخی نکردیم در بالا زنکی سودایی بفهمه از کجا داند کی تلفنی من سه سیم کارت میبرم инак дастаи фановар ҷиҳати иҷрои шарти сеюм яъне саҳначаи ҳаҷвӣ ба саҳна хонда мешавад марҳабо акаҷон чӣ мегӣ акаҷон ассалом шумо зуре качо мисли ванда ба ман ҳам ёд медиҳед не намешӣ ту мешавам завқ дорам мисли шумо шуданӣ илтимос акаҷон ба шарте ки майлаш аз гапам намро хуб майлаш яъне бокс кун шучуд шпагатка кун исто бурука накафат боз исто наметони ку парво накун ёд медиҳам боз омад ё ин ки дилаш сӯхта бошад салом хушрӯяк маро бубахшед мукофоти аввала бас набуд ноз кардед да
الو عزیزکم یک به نزد خونه می اومدید این سمیره از تکنولوژی چمپیونی جهان تکواندو آفرین خیز با میلیسا خونه می رویم اکا جو میلیسا در کارنه از روی قانون جواب میدی تو یکی مسیحت کنه نه او غیر مرا از دانشگاه خارج کرده گیا اگر با میلیسا بره با قسمتی عربی هم میبره خیر اخی خدمت قرض مقدس او غیر ما خدمت کردنی فقط درتر جورا جون ماشینوسا سنکوفا مونه با نگرزی این دستاوردی نوی ما دوچرخه تولید کننده قوه برق تو چرخین رو گردان میکنی قوه برق میدهد تنها با این منفعتت به جامعه میرسد مایلاش ما روزی بزن کار کن با شما دوستان عزیز و ارجمند شاهدی هنر و مهارت هر دسته ها جهت اجرای شرط سیوم یعنی صحنه‌چه حجبی گشتیم و اینک بهای اعضای حکمان رو نسبت دسته ورزشگر میبینیم 4 4 4 4 بهای اعضای حکمان به دسته فناور 3 3 3 3 سلامت باشید دوستان عزیز و ارجمند یکی از طلبات‌های آزمون تلویزیونی محفل ظریفان این ظریف بودن است یعنی حاضر جوابی باید باشد هر یک هنرمندی که اینجا هنرنمایی میکند و هر دوی دسته ها رو به صحنه میخونیم جهت شرط چهارم یعنی سوالنامه مرحبا دسته ورزشگر دسته فناور دوستان عزیز و ارجمند شرط چهارم یعنی این شرط سوالنامه است و هر یک دسته 3 سوالی پیشنهاد میکند در صورت به سوالها جواب درست پیشنهاد کردن اعضای حکمان بینامت گرفته بهاگذاری کرده میشود خب آغاز شرط چهارم شروع میگردد از دسته ورزشگر مرحمت سوال شما سوال نوبتی ما چنین است به صحنه از بزرگمرد پرسیدم زندگی چند بخش است بزرگمرد جواب داده است زندگی 2 بخش است کودکی و پیری خواهش میکنم بگوید که جوانیش کجاست برای محاکمه کردن وقت جدا میگردد
фурсате ки барои муҳокима кардан ҷудо гардида буд ба поён мерасад ва марҳамат бори дигар саволро такрор кунед. савол чунин буд. аз бузургмарде пурсиданд зиндагӣ чанд бахш аст. бузургмард ҷавоб додааст зиндагӣ ду бахш кӯдакӣ ва пирӣ. хоҳишмандам бигӯед ки ҷавонияш куҷост. хуб посухи дастаи фановар. ташаккури зиёд бародар. албатта ки ҷавонияш дар байни кӯдакию пирӣ аст. ҷавонӣ чунин аст. бо ишқ сохтан, аз бевафоӣ сӯхтан ва дар ҷудоӣ мурдан аст. яке аз нуқтаҳое ки бисёр нозук аст дар шарти чорум ин саволҳои пешниҳодшаванда бояд дорои хусусиятҳои зарофат дошта бошад. аз ин лиҳоз байномат гирифтан дар кор. хуб марҳамат саволи дастаи фановар. бародарон хоҳарон лутфан бигӯед аксари мардум дар шаб бо чӣ кор машғуланд? фурсат метиҳем барои муҳокима кардани даста. хуб дӯстони азизу арҷуманд фурсате ки барои муҳокима кардан ҷудо гардида буд ба поён мерасад. марҳамат саволро бори дигар мешунавем. саволи дастаи фановар. бародарон хоҳарон лутфан бигӯед аксари мардум дар шаб бо чӣ кор машғуланд? мардум дар нимашаб хоб дида бошанд чӣ? пеш аз хоб кардан бо вайбер бо ки чақчақ мекунед. ташаккури зиёд дӯстони азизу арҷуманд. хуб мешунавем саволи дуюми дастаи варзишгарро. бародарон аз шумо хоҳиш менамоям ки номи инсонеро гӯед ки ҳиҷои аввалаш қисми эҳтиётии мошин бошад, ҳиҷои дуюмаш моддаи организми инсон ва ҳиҷои сеюмаш калимаи русӣ бошад. дӯстони азизу арҷуманд фурсате ки барои муҳокима кардани дастаҳо ҷудо гардида буд ба поён мерасад ва хоҳиш карда мешавад ки ба саволҳо ва ҷавобҳои пешниҳодшаванда диққати ҷиддӣ дода бошем. хуб саволро бори дигар такрор мекунем. саволи дастаи варзишгар. савол чунин аст. номи инсонеро гӯед ки ҳиҷои аввалаш қисми эҳтиётии мошин ва ҳиҷои дуюмаш моддаи организми инсон ва ҳиҷои сеюмаш калимаи русӣ бошад. посухи дастаи фановар. ҷавоб чунин аст. хестам ки хобам. мутаассифона бародарон ҷавоби шумо нодуруст аст. марҳамат ҷавоби дастаи варзишгар. ҷавоби мо чунин аст. фархунда яъне фар қисми эҳтиётии мошин, хун хун моддаи организми инсон, да калимаи русист. ташаккур. марҳамат саволи дуюми дастаи фановар. бародарон ва хоҳарон лутфан бигӯед дар ҳаво чанд ситора аст? имконият дода мешавад барои муҳокима кардан. фурсате ки барои муҳокима кардани даста ҷудо гарда буд ба поён мерасад. марҳамат саволро такрор кунед. бародарон ва хоҳарон лутфан бигӯед дар осмон яъне ҳаво чанд ситора аст? албатта ки бародарон ва хоҳарони мо ба шумурдани ситораҳо то ҳол ягон олими рӯи дунё сарфаҳм нарафтанд, лекин ман он ситораҳое ки дар эстрадаи тоҷик яъне ки дар рӯи заминӣ ҳастанд
از آسمان ما آنها را بر زمین فرود آوردیم. البته که پرده قاسم، دولتمند خال، استاد افضل شاه شادی و دیگر و دیگران. جوابی درست چنین است. هر قدری که در سر من میسر است همان قدر. اگر توانی بیا شمار، اگر ترسی اختیار است. سوالی سیومی دسته ورزشگر. مرحمت. سوالی ما چنین است. کلمه که در تمام جهان یک عباره را ifade میکند آن چی است؟ امکان نداده میشد برای محاکمه کردن دسته. فرصتی که برای محاکمه کردن دسته جدا کرده بود با آخر میرسد. مرحمت سوال رو تکرار کنید. سوال چنین بود. کلمه که در تمام جهان یک عباره را ifade میکند آن چی بود؟ تشکر زیاد خواهر جان. چون به این امروزها به همه ما و شما معلوم است که ستاره بهترین فوتبال مسی است. البته که این مسی گل است. مرحمت. سوال سیومی دسته فناور. خواهران و برادران لطفاً بگویید مود چیست؟ مرحمت. سوال تکرار شود. برادران و خواهران لطفاً بگویید مود چیست؟ هر آن نوآوری هایی که هست زنان در روی خود میشکند، یعنی از قبیل کسمتیکه ها و سر و لباس های نوبنمه که امروز یک تاش میبرایند میخرند، دیگرش میبرند میخرند. البته که مود است. جوابی درست. مود خوشبختی زنان و کیسه خرابی مردم. بها به دسته ورزشگر جهت اجرای شرط چهارم یعنی سوالنامه. 4 4 3 4. بهای اعضای حکمان جهت اجرای شرط چهارم یعنی سوالنامه به دسته فناور. 4 4 4 4. من بهر بالیده خاطری ما و شما در نظامنامه برنامه آزمون تلویزیونی محفل ظریفان جا داده می شود سرودهای غیر کنکورسی و اینک سرود غیر کنکورسی از جانب دسته فناور بهر شما. خوش آن زمان که به سیر چمن تو باشی و من غنچه به یک پیرهن تو باشی و من به شرطان که نباشد میانی ما اغیار پیاله باشد و می باشد و تو باشی و من آمدت گردم قد و قامتت گردم آمدت
آی تو جانان آی تو جانانی من باشه از نزاکتت گردم جان آی تو جانانی من باشه از نزاکتت گردم آمدم به مهمانی شیشتم لبی ایوانی آمدم به مهمانی شیشتم لبی ایوانی یک بوسه طلب کردم جانه گفتا که تو میدانی جان یک بوسه طلب کردم جانه گفتا که تو میدانی جان یک بوسه طلب کردم جانه گفتا که تو میدانی ای سنم تو حال مشکل را به پیشم میزنی ای سنم تو حال مشکل را به پیشم میزنی در میانی سینم صندوق پنها میزنی در میانی سینم صندوق پنها میزنی باز میپرسی که رنگت زرد میباشد شراب باز میپرسی که رنگت زرد میباشد چرا حالی من میدانی و خود را بنادا میزنی حالی من میدانی و خود را بنادا میزنی حالی من میدانی و خود را بنادا میزنی آمدت گردم ای قد و قامتت گردم آمدتان گردم ای قد و قامتت گردم آی تو جانان آی تو جانانی من باشه از نزاکتت گردم جان آی تو جانانی من باشه از نزاکتت گردم جان آی تو جانانی من باشه از نزاکتت گنجینه‌های هنر اکثر وقت در صحنه‌های هنر تقلید کرده می‌شوند. شرط پنجم برنامه آزمون تلویزیونی محفل ظریفان این تقلید است. مرحمت دسته ورزشگر جهت اجرایی تقلید. السلام علیکم تماشابینانی دویمی شبکه یکمی تلویزیونی تاجیکستان ما کارمندان تلویزیون تصمیم گرفتیم این لحظه برای شما برنامه حالا که من جوانم را پیشکش نماییم در برنامه یک گروه ستاره های آسمانی را به زمین فرود آوردیم و آنها را بر روی صحنه دعوت می نماییم پذیرا باشید عالم که من جوان دنیا پر از جوان هر جا که پا گذار آنجا پر از جوان فریاد دل مرا به بلبل ببرنه بلبل به عراق و هند و کابل ببرنه فریاد و فیغان من به بلبل نرسید بر او خبر
شکفتن گل ببرنه انا ما قلبي بلندم قاشم قلبي انا صدقت به هزار ارمان من در یعنی انا صدقت به هزار ارمان با سوزش جهان انا ای ما باید سر جوان تو در دلمی انا صدقت به هزار ارمان با سوزش جهان انا ای ما باید سر جوان تو در دلمی بهار آمد عمرم باز یک سالی دیگر بگذر تمام زندگی اوی ساز پیشی نظر بگذر با مثل گوشت و نخون همیشه با وطن بودم اگرچه نصف عمری بهترینم در سفر بگذشت در سفر بگذشت ای یار کشورمانی در چشمک ها جانم روز شوی مهمانی من سر وقت قدم هات مانم میروی تو از بری من ای دل بری رمیده من میروی تو از بری من ای دل بری رمیده من ای یار کشونانیه در نازکا جانم ای یار کشونانیه در خاشکا جانم در نازکا جانم چه سود از سر علا یاری سرافشانی جوانی را چه هست اصلال که ای شوخی بدخشانی جوانی را چه دانا بود چه زیبا بود چه جویا بود اما زود به نادانی به حیرانی به سرسانی سرسانی جوانی رفت جوانی رفت جوانی رفت بار دیگر شمایان را با روزی جوانان تبریک گفته جوانیاتان رودم که آهسته آهسته رود تماشابینان عزیز اینجا میرسیم با فرجام برنامه این بود برنامه هولوکی من جوانم هولوکی من جوانم دنیا پر از جوانیست هر جا که بگذارم آنجا پر از جوانیست هولوکی
барои шарти панҷум яъне тақлид дастаи фановар даъват карда мешавад. марҳабо. салом алайкум. ман мехоҳам устод шодравон субҳони саидро тақлид кунам. марҳамат. сурудатон чӣ ном дорад? орзуи ҷавонмард. ин шабистон як маҳӣ бекору мехоҳад дилам духтари моҳчераи пулдору мехоҳад дилам духтари моҳчераи пулдор агар пайдо нашуд санами гулчеҳраи танозу мехоҳад дилам санами гулчеҳраи таноз агар пайдо нашуд маҳваши беишваю бенозу мехоҳад дилам чору шаш рӯзе ки дар дунёстам мағзу чағзу роҳатӣ саршору мехоҳад дилам чун таманнои ҳаёти силб ширин мекунам кори нағзи фоидааш бисёру мехоҳад дилам кори нағзи фоидааш бисёру мехоҳад дилам این بلای دیلکش بسیار چی ها میخواست از گوش هنوز؟ بلا آفرین آفرین کاش من بچه حکی اماکی رکتر میشدم چبرگدیلا برگدیلا برگدیلا یا مدیری کافدرا صاحب انبار میشدم چبرگدیلا برگدیلا برگدیلا یا محاسب میشدم خزینه صاحب میشدم چبرگدیلا برگدیلا برگدیلا سرمحاسب میشدم دردانه صاحب میشدم چبرگدیلا برگدیلا برگدیلا چبرگدیلا برگدیلا برگدیلا چبرگدیلو دوستانه چلیلوی منه هه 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 چلیلوی منه ها چلیلوی منه هه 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 چلیلوی منه ها آفرین نصیبه جان این پیروی زفر نازیم بوده است کو؟ آفرین شهناز میدونی چی؟ در همه پشت یک دختر آمده است هم گریه دارد لیکن زیبا میخواند دعوتش کنه؟ یا دعوت کو بینیم آخه
نابود کردن ها؟ تا توانی سلطان را گو مکن سلطان و کاروان را گو مکن من بایی همیانیم و این است آن این و آن را در گلیستان گو مکن محزنی همیانیم و این است آن این و آن را در فراوان گو مکن رهنه‌ای همیانی با این است آن این و آن و پول جان را گو مکن بانکی مشتر دوست با ما گشته است وحدتی بانکیل ها را گو مکن بانکی عالم سهم بر ما میگیرن هیمتی بانکی جهان را گو مکن هیمتی بانکی جهان را گو مکن دوستان عزیز این بود سرود و تقلید از تیم فناور باقی همه قضاوت از شما و داوران محضر هنر و مهارت هر دوی دسته ها را جهت اجرای شرط پنجم یعنی تقلید بود تماشا کردیم. بیاید با هم میبینیم که اعضای حکمان با دسته ورزشگر جهت اجرای شرط تقلید چگونه خول میگذارند. 4 4 4 4 بهای اعضای حکمان جهت اجرای شرط تقلید با دسته فناور 4 4 4 4 امروز در برنامه آزمون تلویزیونی محفل ظریفان دسته ورزشگر از دانشکده تربیت جسمانی تاجیکستان به نام سیمامین رحیموف با دسته فناور از دانشگاه تکنولوژی تاجیکستان هنر و مهارت خود را جهت اجرای نظامنامه برنامه آزمون تلویزیونی محفل ظریفان برای ما و شما انعکاس کردند. مقصد اساسی برگزاری چنین آزمون تنها بین دسته ها بین جوانان دوستی و رفاقت بلند برداشتن معرفت انسانی دوست داشتن ارزش های ملی است. از این خاطر اعضای حکمان برای دریافت چهره های نو آن نفرانی که سخن را بر راه میرسانند هنر و مهارت هنرمندی دارند جمع آمدند
و هر یک هنرمندی که هر یک دانشجویی که اینجا میآید هنرنمایی میکنند از جانب اعضای حکمان ثبت کرده میشن و برای گذراندن چهاره‌بینی هایی که در سطح جمهوری گذرانده می شود جلب کرده می شوند. از این خاطر از نام شما دوستان عزیز و ارجمند، از نام همه اون نفرانی که ما را این لحظه تماشا میکنند به هر دوی دسته با اون نفرانی که سهم خود را در بلند برداشتن ذوق ایجادی جوانان گذاشتن اظهار سپاس میکنیم. چون که در بالا قید کرده گذاشتیم ما از اعضای حکمان خواهش کردیم که همه خالهایی که به دسته ها جهت اجرای شرط ها گذاشته بودند جمع‌بست کرده اینجا برای ما و شما غالب را معین سازند. از این لحاظ بیت رئیس اعضای حکمان ناصر جان بوری را برای معین کردن غالب آزمون برنامه آزمون تلویزیونی محفل ظریفان برای ما و شما در محفل امروزه معین کنند. دانشگاه تکنولوژی تاجیکستان دسته فناور با گرفتن 75 خال مبارک باشد. دانشکده تربیت جسمانی تاجیکستان به نام جهان پهلوان سید مومن رحیموف دسته ورزشگر 78 خال به دور ملبدر را داده شد. بهایی که اعضای حکمان نسبت دسته ها میگذارند معنای اون را ندارد که اون نفری که مغلوب گشت یا اینکه اون نفری که غالب گشت پی ایجاد نباشد. بگذار ما ایجادمون را کامل گردانیم، بگذار ایجاد ما وسیع‌تر گردد و در برنامه‌های آینده در محفل‌های آینده بیاییم و روی این صحنه بهر جوانان بهر زیبا گردانیدن دنیای جوانی در یک جایگی استقبال گیریم. زنده باد دنیای جوانی. ورزش